سوال کرن جو سنت یس آشیم دسترس آش قرآن مجید کن تفسیرن پیٹ پتہ آسن اخک سن بوزمت کی نعوذ باللہ امی آشی کتاب پڑھمت حدیث مبارک پڑھمت عربی متن پڑھمت یہ او سوال کران گئے صحاب صاحب رسول خدا ابو بکر صدیق فاروق اعظم اتھے کہ ساری علی مرتضی سے گژھان سوال عثمان ذوالنورین اس خود فرماوان سوال اس کران اشکال اس آسان سامعین مقتدین اتھے کہ اس محبوب سبحانی آواز فرماوان حدیث فرماوان کران عرض سوال بندے مومن مالک خدا دیوان عالم اے ملکو یہ بنے میں خشک تی مالک ادرک تی مالک یود یمن خدا دیوان منصب پت کران اللہ تعالی آخرس پر یہن منصب بیان ملکن بروٹ کنی نعت خان فرماوان من بندے مومن نائب پیغمبر یما بنے میں نائب محمد رسول اللہ بغداد کس ممبر اسپیڑ دیت بآواز بلند بڑی محفل مز آلو محبوب سبحانی شیخ سید عبدالقادر جیلانی فرماون انی نائب رسول اللہ ہا بغداد کیوں میانیو مریدو دنیا کیوں لوکو باشو سو نائب محمد رسول اللہ صلی اللہ علیہ وآلہ وآصحابہ اگر فرمو مرید نے وصیحت کران نصیحت کران کہ یمن اولیاء یم اولیاء کرام کے آسان پانی تو بوزن سید الاولیاء سانی اولیاء ہند سردار سانی بزرگانی دینن ہند یم دوست خدا چھ تہند سردار آو زمین آسمان اس پر آئی پاڑو دن تبل بجاؤن کہ یہند امام ہسا چھو سردار چھو حضرت محبوب سبحانی شیخ سید عبدالقادر جیلانی غوث پاک رضی اللہ تعالی عنہ رحمت اللہ تعالی علیہ ام پتہ اس کران باقین اولیاء کرامن ہن تذکیر فرماوا اس الاولیاء غابت دنیا والآخرہ عن عیونہم عن قلوبہم اے میانیو بغداد کے مریدو اولیاء کرام چاسان دنیا کے لوکن ہندن دلن تے دور عام لوکن ہندن دنیا اسمد عام لوکن ہندن دلن تے دور عام لوکن ہندن اچھن تے دور کم صاحب فرماوان حضرت محبوب سبحانی ولی قوم نسل تعریف کران دوست خدا کیا گو آنے فرماوان غوث العظم فرماوان اذا نظر ولیو الى الارض باشا یلی دوست خدا جو خشک زمین اس کران نظر اس بوئی بوزو سورہ راج یلی دوست خدا جو کران خشک زمین اس نظر احیاہ اللہ وعنبتها خدا جو در موج مجھے زمین زند کران بیشا اللہ تعالیٰ تت خشک زمین اس پیداوار کران پد کس سند نظری یلی کری نظر ولی کامل فرماوان پانے بغداد کے ممبرس پر حضرت محبوب سبحانی شیخ سید عبدالقادر جیلانی جی آو امدو یہ فرمو محبوب سبحانی شخص دس کران سوال چھنا کران مجلس من چھن مولوی صاحبن سوال مولوی صاحب یمن ونان تمن چھن سوال کران کیا تمن چھن بچارین جواب آسان تمن آسان بچار اور یور وزمئی سوال کرن جو سنت یس آشیم دسترس آش قرآن مجید کن تفسیرن پیٹ پتہ آسن اخک سن بوزمت کی نعوذ باللہ امی آشی کتاب پڑھمت حدیث مبارک پڑھمت عربی متن پڑھمت اردو متن پڑھمت کشر پہ سمجھمت وستاد نش اتی آس پران عربی زبان عبارت ام سوال کرنے یہ کتت حض کیا حض اتی پران یہ سا فلان کتاب مز امچ عربی عبارت یہ چنانسا یکی کوئی بات نصیب کوشر بوئیز کے یہ او سوال کران گئے صحاب صاحب رسول خدا ابو بکر صدیق فاروق اعظم اتھے کہ ساری علی مرتضی سے گژھان سوال عثمان ذوالنورین اس خود فرماوان سوال اس کران اشکال اس آسان سامعین مقتدین اتھے کہ اس محبوب سبحانی آواز فرماوان حدیث فرماوان کران عرض سوال دعاگو اگلو سوال فرموس یا سید الاولیاء
ikhlas. Toyaşu veliyenin sardar. Toyaşu veliyenin sardar. Toyaz koru ekdo kalamı ikhlasız mutallim. Ye ikhlas kya hazbu? Ki pornak Mahmud Yusuf Aliyen God Muhammed Rasulullah sallallahu aleyhi ve sellem'in kalamı. Ki pornak kal Resulullah innemal amalu biniyat. Amalların darmadar şu niyat elbette. Niyat elbette. Aman kânet hicretuhu ilallahi ve rasulihi. Yuska kılmak kayı, rızkım kayı, ya galat kılım tray. Üçmanan hicret. Rızkım kayı, ya galat kılım tray. Farmavan Hazreti Muhammed sallallahu aleyhi ve sellem. Aman kânet hicretuhu ilallahi ve rasulihi. Khuda işini khadra, ey Nebi sallallahu aleyhi ve sellem. Ah Khuda işini khadra, agar asam taji kashir İmam Bukhari'yas ki farm karhanas arz naz yimulya Resul şunu kıhın nauzubillah maazallah. Magar İmam Bukhari'yan vatna usul kalam yüz kalam buzun azzabani Nebi sallallahu aleyhi ve sellem. Rut muhaddisinin sardar Seyyidul Muhaddisin ki İmam Bukhari ye farmovun kal Resul sallallahu aleyhi ve sellem Bukhari şerif azmaz sucu soru hak sucu soru hak kaçın tatmaz şak ki farmovun yoy hadis mübarek Bukhari şerif azmaz Khudaşin khadr bey Nebi sallallahu aleyhi ve sellem kalamin Nebi İmam Bukhari ki haber farmavan aman kânet hicretuhu ilallahi ve rasulihi yuskakım rızkım kayı ya galatkım tray ya galatkım tray ilallahi ve rasulihi Khudaşin khadr bey Nebi sallallahu aman kânet hicretuhu ilallahi ve rasulihi ve hicretuhu ilallahi ve rasulihi. Sugo khazanasımız Khuda sincistir, Nebi sincis khazanasımız sokam. Yani temiz kız sokayçı. Korkur Mahmud Yusuf Aliyen emis ihlas saval karan valiz bayan yuhay niyetin hınsı hadisi mübarek. Ay pat formunuz bu sanjani mayda al ihlasu ardul mu'min. İhlas şu Müslümansın zemin. İhlas-ı Müslümansız zemin. Hatta manav İhlas-ı Müslümansız bunyad. Benim? Akbal fanunuz vel amalu hitanuha. Amr ami devar çi suvar devar Müslümansın iman Müslümansız amel. Müslümansız amel. İman bunyad çi Müslüman zemin çi bunyad çi Müslümansın ihlas. Devar çi Müslüman müminsin amel. Valhitanu tatacallalu ve tatagayyalu. Bunyad devar hakkın tabdil geçit. Benim devar hakkın tabdil geçit. Gatsana? مرت الكهروز بنياد زمين وعما الأرض فلا تتبدل زمين هجن تبديل يعني يسعمز إيمان جو أصل بنياد كنسال آسن COVID-19 جمعة قرن لوكا پر آئیو پیشن مگر بنیاد سعمز محبت خدا محبت النبی سعمز برقرار سعمز برقرار گسان ساغ خطا دی گسان Jesus farmavan ve anta tastagfirullah. Seni mazak du hazrat asparan astagfirullah. İstiğfar asak karan. Kya asak karan? İstiğfar. Tavay sahab sab karan zadi istiğfar. İskali az es nemazı brunch çıkaran subah nemazımız istiğfar. Subhanallah ve bihamdihi. Subhanallah el-azim ve bihamdi astagfirullah ve atubu
Kur'an-ı Mecid ayeti parnı kohas. Ya Resulallah. Yaşimiyon bandı. Kohas gaçı tabdili. Kohas badli halat. Kohas badli. O sahip farmavan. Allahu Teala farmavan pane. Na farmavan Nebi. Na farmavan Mahbub-i Subhani. Na farmavan kahpir buzarın. خود خدا فرماوان رسول خدا وسيرت به الجبال وقطعت به الارض. اگر زمین اس پر یہ پھک دن یہ آشمیون بند دی پھک یہ پر آیت زمین اس زمین حالت ہس گچ تبدیل یا رسول اللہ یہ کس سورہ مبارک ہو یہ گو سورہ رعد ولی الاخرس پر خدا فرماوان یہ ولی کامل زمین حالت بدل ام سن قرآن مجید پڑھن امیک آگر کس خدا فرماوان امیک آگر چھس بہ پانے فرماوان ولی اللہ امرو جمیعا مطلق چھ سوری دادس میں حضرت اللہ بناوان وسالت خدا فرماوان میون بند چھ پڑھان پہاڑ چھ ہلان مگر یہ میانی اذن سے کیا چھ بنیومت میون بند خاصتاً قطب ربانی شہباز لامکانی غوث سمدانی محبوب سبحانی شیخ سید عبدالقادر جیلانی یہ فرماوان خداوند کریمن کور مے سۭتۍ ملاقات تم سر وٲتۍ مے خدایَن از وسالت محمد رسول اللہ یوٗت بنیوم نبی پنُن یوٗت کہ وۄنۍ کوٚر مے خدایَن ییٖژ قربت وۄنۍ چھُ مے سۭتۍ خدا کران با پردٕ مے سۭتۍ کلام با حجاب چھُ خدا کران مے سۭتۍ کلام بے حجاب کرن رسول خدا با حجاب گئی واریہن حضرت محبوب سبحانی فرماوان مے سۭتۍ گوٚو زیادٕ کلام خدایَن فرمٲے مے کینٛہہ سر اللہ تعالیٰ فرمائے میں بناوانو نے خدایَن فرمونم لا تخشب حاضر یا عبدی اے میانی بند یہ نیم راز کانش وانا صرف ایسی یہ راز وانا تاتیت یہ کت ضرورت پیئی کس خدا فرماوان چوس اگر دی راز رات وانی پہاڑس گژھِ حالت زمینس ونی زمینس گژھِ حالت فرماوان محبوب سبحانی واطلعنی علی سر قدیم وقلدنی وعطانی سؤالی خدایَن ییٚلہِ مےٚ سر بٲے محبوب سبحانی فرماوان غوث الاعظم ادٕ یہِ مونگ مےٚ خدایس تہِ کوٚرنم عطا پروردگار یہ ٲسۍ مانٛگان مجلس منٛز خدایا رحمت دریائے عام عزائر قدرے مارا تمام محبوب سبحانی غوث پاک فرماوان اگر تم سر بہ ونو کٲنٛسہِ فرماوان اتھ مےٚ مڑِ مقدسس پٮ۪ٹھ پننس قصیدس پٮ۪ٹھ ولو القیت سری جوالی اگر اب پانی سر ون کیا فرمو میں خدایَن کت آخرس تمیک ون کت کوہس ون ودقت واختفت بین الرمالی یہ کس بڑیس کوہس گژھن سیکدان یوت گژھس حابت تو تعجب تو خوف تو لرز ات کوہس گژھِ ولو القیت سری فوق ناری ہاں مریدہ اگر بہ ون جہنمس امہ سرک آخرت کت ون لخمدت وانتفت من سر حالی سوری جہنم گژھِ ژھر سوری جہنم گژھِ غوث پاک فرماوان ولا القیت سری فوق میتین اگر اب پن سہ سر باو تمیک آخرت چھا موج مجس کس لقام بقدرت مولا تعالی اللہ تعالیٰ کر
کس امی سادہ کھڑا سبحان اللہ یہ گو اگر پہاڑ ون زمین ون یہ گو موجمتس ون اللہ تعالیٰ کتس پنہ اذن ست کھڑا یہ سورہ رات اگر یہ پرن کوہس اگر یہ پرن آبس اگر یہ پرن زمینس آخرس پر کیا خدا فرماون وَلِلَّهِ الْأَمْرُ جَمِيعًا سوری درجس حضرت اللہ اب بھی سبحانی فرماون اگر وہ موجم کس ون لقام بقدرت مولا تعالی یہ اس فرماون بزرگان دی یہ اس محبوب سبحانی سنواز اکیس اتیان پت فرماون یہ کیوں دلیل چھم فرماون وعبد القادر مشہور اسمی میازانی دنیا میچ نام مبارک حضرت مگر چھو خبر کا سچم سودا وجدی صاحب ایل کمالی سن کچھ فرماون اللہ تعالیٰ کری موجمت زندہ یعنی وہ پانس قرآن یعنی وہ جمعز پھر گوسی بات میون خدا اس کن یعنی خدا چھ سوری کرن وول عنایت کرن وول یہ فرمون بیچ میں وسالت پنس جدس رسول خدا اگر کا صاحب جو کاش منا تو یہ رسول خدا مبارک من یہ کرو اللہ تعالیٰ ہم تو عنایت سیدھی جس منان بوسالت النبی صلی اللہ علیہ وسلم یہ اس طریقہ کار محمود سبحان خدایان کرن یکسنی مبارک وسالت کرنے رسول خدا صلی اللہ علیہ وسلم یہ فرمون خدا تعالیٰ کائتس مردد زند یعنی وہ پرس کرا ممن سیر یہ فرمون میں قصد تھا میں کس منظر وجدی صاحب